اڙي موالي ڪيئن پنڌ پيو آن؟ ها يار ستو پيو هيس، مڙئي بابي چيو ٿي وڃ ڳوٺ جا چڱا مڙسن وڏا ائين شتر مرغ ۽ اٺ ٻٺ ڪٺا اٿئون، وڃين وٺي اچين، گوشت لاء آيو آهيان ڀلا ذرو کن ڏي. نه ڪري شتر مرغ ڪاڏئون، اهو هيترو ننڍڙو گابڙو هيو. اهو هيترو وڏڙو گابڙو هيو يا اهو چوزڙو هيو؟ گابڙو گابڙو هيو. بس ڇا ڪيون سڄو جيڪو هيو غريبن ۾ ورهائي ڇڏيوسين. هاڻي ٿورڙو پيو آهي پنهنجي کائڻ لاء. ڇا ياد ڪندي توکي مان کڻي اچي ڏيان ٿو. ها وڃ وڃ. خدا جي قدرت، هي بک مون تي مهربان ٿي وئي. وڃ هوندس به ران جو گوشت، اڄ ته بابو به ٻوٽ کائيندو. اچي يار بابا چيو جيڪو به آهي سڀ مواليء کي ڏي وڃي. پر هن ۾ ته وزن ئي ناهي. اري تون چيڪ ته ڪري. اڙي هن ۾ گوشت ڪاٿي آ؟ هن ۾ ته ماڪوڙو ٿو هلي. اڙي ته پوء ماڪوڙو گوشت کائي ويو هوندو نه.